بسم الله الرحمن الرحيم. السلام عليكم ورحمه الله وبركاته. ورا اصحابي سو مالد وحيت رادا نينا يابين ايا وحو يروان يابي علشان ميد كاستا او يابي ميد كاس يابي ايا جيره واي او كاس ياب بدن وح كلا سي اركي ساسان فاهم علي فاهم كيغا ما ماضي ني قلدن دانا بابا لغي يا بابا ان قولا انتي سو عروستي او حان لكي فيديو قولا انتي سو عروستي وحيد ان وحا سمينا روايات عن دتك علشان معنا محلها كوعي قلنينو waan diinta ugu sheegayna dhaqanka Soomaaliyeeda wanaagsan ugu sheegayna diinta ugu sheegayna wixii xun iyo wixii wanaagsan aan ugu sheegayna en boqolkiiba boqolna ayagii ku dhex jiraba subhanallahi almalik alqudus bal kuwan ila fiiriya asxaabi waa riwaayad dhan oo socota bal aan isla aragna insha Allah ninkana u jeedin guriga saaxiibkiisa uu ku aroosay ayuu joogaa guriga saaxiibkiisa ku aroosay saaxiibkiisa gurigiisa uu joogaa saaxiib kisna ma joogo gurigu iska maamulanaya bal ila fiiriyo kulay buu xaqiiqdu ku fadhiya maaha laakiin haddana sidaana fiican iyo macnaha maxaa la sidaana xun inay ku kala sheegaan iyo rabaa haye gabadhu saaxiib kis qaban meeshaan ay fadhidaa asayn xaggaas u fariisay waqti ma shi ma la meesh fadhi ku easy ma ku jeeyo walaal fiican adduun kadibna shaati iska siiyay ma shaa aniga ma gabadhi saaxiibkiisa qabuu lugta agsaar kadibna uu isaga hor bedelay waa waxun ayay ku leeyihin sax waa waxun laakiin haddana inuu saan hadda ku hor sameeyo gabadhaan yaa u baneeyey waa horta gabadhaan inuu sinaan isaga hor bedelay dhanka horteeda dhanka uu iska bedelo gabadha u dhiiba hataa ma qaba hadda gabadhaan walaashiisna maaha walaashaa xitaa ma banaan inaad sidaas calashaan ku samayso diinta islaamku ma ogol walaashaa inaad waddada jirti ku qabsato calashaan gacanta walaashaa oo kale waxay tiri guriga saaxiibada guriga iyo aniga iyo waxba kale ma ihiinba nabiga calayhi salaatu wasalaam wuxuu yiri danyuus ha noqonina nabi wuxuu la hadlaya asxaabtiisa wuxuu dhahay danyuus ha isku noqonina war danyuus ha noqonina marka asxaabtu xitaa hadday fahamsan yihiin wuxuu nabigu u jeeda waxay dhihi jireen maxaa ka wadaa nabar inay nabiga ka bartaan oo si fiican uga fahmaanay rabaan mugta markaasuu nabigu wuxuu yihi calayhi salaatu wasalaam danyuus waxaa la yidhaha ninka aan qiroon xaaskiisa oo macnaha maxaa la nin la taagan ama nin la qusleysa ama nin la ordaysa ama nin la fadhida ninkaan arkayn aan ka quuroon oon ka xanaaqin oon dhihin xaaskay maxay ninkaan ula taagan tahay dil lagama hadlaayo xumeyn gabadhi lacaaya lagama hadlaayo laakiin inaad tiraahdo xaaskiigiyey anaa xaaskiiga tahay saaxiibkii xaaskiisa ma tihid calashaan waxaaga aad qiiro leedahay waa loo baahan yahay marka nabiga calayhi salaatu wasalaam kaasi danyuus haas ku noqonin ayuu yidhi fahmaysaa marka danyuus ayaa noqonaysaa haddaad sidaanoo kale guriga ay ka dhigtid danyuus ayaa taa nabigu kuu sheegay okay gabadha insaas lagu hor yiraahaba qaladaba fahmaysa midakan hadaa
هذا وحي قفكم مرة كرت واحد دين الشيء جاي وحاف يعني إنه علشان قف أصلاً صي صي بالعب هذا نين كان يتو جبر عن أكفر ديا نين كان جبر عن مقاو والرواية دم بالي سلجلا يا موت لقطة أسارا يدي هوستوك قالي وحي هذا هذا وقفكم مرة واحد دين الشيء جاي دتك حن وعرقنا موت لكن قفكم مرة واحد دين الشيء جاي وليه وين يصير كم مقطعت شكرا قراراتي اها اي قراراتي ليفربول ليه مو يا ليفربول كوكو قادرنا واحد قال لنا وقتي اسبوع عن هذا واو بلاوت عيال نين قام حول ليه محسمينا ستار وين ايدنا فيرينه ساده waa bilaabta ciyaar hadda Liverpool koobka qaadaysa maanta koob ma hadin loo qaad inna lillahi wa inna ilayhi raji'un ku dheeraa ma ay ka qad gursan mid labaad gursan alaa laba guriyoon ku baashashay Soomaarbti calaa islaan kalaan gursana guriga kan ku baashaleysa okay kan waxay dhahayaan intaanay tuuxan arday aragtiin waa dhaqan xun bal dhaqanka wanaagsan uu sheegayna aadina hadan insha Allah okay وقفت دغنك وانا اكسنيت وفير صديا دغنك وانا اكسناي السلام عليكم عليكم السلام يا واي دلبر واي هاد ماشي السوق وحير وان صاب بحير وعليكم السلام ورحمة الله دماشي سنة خير الحمد لله وفي عنها يا عبدي او متجوقي كير فريسوك وصاب بحير ان شاء الله هاي كردينك وطل ماشي فريسي ترى ونقوص وبحي هاي وصح لكن هدو بالسوق وحاس وصعدة ماشي هذا كسوق واسح كل جبنان كسي سلو أيودك تي كل سودك تي شاح يصير ويسود ويسي أيدواش هذا يلا ما سنتها بروح هكذا بعيا ليلة فيري عليك سلام ورحمة الله سيد الله حلف حلف أيه ما شاء الله تعال تعال يا أخي ما دمله أيه أديه تعال تعال صح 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 صاحبك عمرك قدها لقل قدها كلي يس صح الحمد لله ما دم على العاده لا قلت الله ما سنت حي ما دم ما شاء الله تقبر ولا شيء دون سكون ما شاء الله بركه وحده هذه عبد الله ايمان اي بنانك كو يرس جود الله واسد دقن كان مش جالس ني ومال صوم جالس حل ودو مال جاري اد صومري ملحه هذين يكونوا عذيان الروان وح في عنا إذا شاقني وح في بلن كان سيؤف ديان ونفيري لكن نين كان هذا جواد عن سدوا أقف ديا دركي جواد وقبا ما شانه فديس أيقو سهني وحراني الدين كوش يعاني دقي سبل سود أول شيء مقال كان أربعة دم هالسنتين كان وحافظن أنه يوم لما دركي إذن مثل هي رواية داسي نحن كون أحسن iyo dhaqanka xun oo ah wax hada kan ma dhaqankii wanaagsan ayaa soo akii xuma dunida inteeda badan ka jiro marka anaga sidaas uma dhaqanno somado kabada suxulku ku heesta anagu sidaa uma dhaqanno kii xumaayad kuwa arkayseen anagu sidaas uma dhaqanno anagu marka kulay waa ayaga waa 1 2 3 4 5 masha Allah gabadhan runtii gaar fiican ayuu tahay sidee anigu dareenkay gulee laakiin ninkan iyo gabadhan iyen saddexdan anigu wax weyn faraa ku gudan because hada dadsi wuxuu jilayaan arkay haddana say u fadhiyaan arka warnimaysan wax ka bedela marka dad diin u sheegaysan saam sax maane waxa ka xun soo socdo fiir waxa ka baqad dadka qaar markay arkaan kii xuma waa qaraa this is jiritaan oo diinta islaamku jiritaanka way ogolaatay diinta islaamku meesha ay jiritaanka ku ogolaatay oo macnaa maxaa leh dad xaraam sameeyso waan jilaayay aan macnaa maxaa waa sinay sakarta waan jilaayay gabadh aan dhar ku horsiibanaya waan jilaayay aan danyuusan iska dhigaya waan jilaayay jilitaan diinta islaamku ma ogolo waxaan xaraam waaye ama macnaa maxaa leh jil ama iska daa ama bareer u sameeya waa isku mid midda kale nabiga calayhi salaatu wasalaam waxyaaba wuxuu yiriyaa jiro wax ciyaartooda xitaa run waa sida guurkoo kale waxyaaba badan saddex inay hayana filaa
لكن درع وفاش وخلاف عليهم مشي حفاشنا هذا احتقارية أما سوى داو جلتانكا كل التجي جلتانكا كل التجي جلتانكا بارتي ياو كل لكن هذا سهل تضف الدانا وخلا وتع يا أصحابي وين يا هنا وين ولا سن أذكر بقول ترى حملنا قريبين هرة لكن حمد أنا كوب اللي هم لكن حمد يا كوب اللي هذي أنا تكودي. سومالي هان. قصص بدل كار كم إذا قصص سومالي ده كل أكمل نجا كلنا ودين عوناعة يا غير كورا سنة لكن لكن كسومالي دي تل دين تبغى غير عصام تار. مركب مهم محاوية هنا يوسف بنو. هذا صح. قايبتي دمبي كجيران إنسان الدين الإسلام كورا عصام تام يا والدين تبينك الشيء إنه إلهي كعبد الله نبيه. هذا دين عن كجيران هذا دين عسك جيران والله وديبا. وسامينا سوا واحد نورش الصومالي ذا كنا عهم ودعاء مرت محلين لما حكوا باقي عشان صار محلين أرتو السلام عليكم صحاب تجارة دمار ما كم خناء عليكم السلام محلين كتير كعصوا هذا السعودي ما هذا الكورة عندو قفل مركا محلين هاي لقن كحنها بس كذا فلقن كوري أحسن بدي لا هنقول أشي ولا لي ما كون هتيس أكفر دي حالا ده هدا كوجرتان ما قبل لا هذي دي لهاي إن ويل كان كبدا وصل للشين سد حدان وصل للشين وحبي حالات أنا إساسا أقول الله سد حدان ندو وصل للشين دي اللي له وحبي حالات عالي المحلات أنا حلايا دك وناك مرضى هذا فيريا أنا وأنا سيد محمد أنا كان كارك كدولك نمان كريرها كاو سكابولا ده غوري ولا داعي سكابولا غوري أنا بقى طبعا نلوز سكابولا غوري أنا وداعي سو سكابولا أنت خانة مخيل أكتنا مكسمينا لكن قلدوا أكتن دين سلام كو قلت حد بدينتي أنا منفر سكيلة يا فرينتا أن إليسو قدبنا أنه إنا فاستينا ما الله نعلم إنت I am glad they mentioned the comments دادك خارب الوحيد هانا عركينا بالسوق محدين ما شاء الله دقن وناكسن الله يدمت الله حين تسي اوكي ولا لي الحمان تلا مجلو او ما شاء الله سكي وحوده ولا لي الحمان تلا مجلو ان قاوه بدن او حمان تلو غدغو ايا جرا لما جلو حمان تير والله بالله وكاسا شيخ ما شاء الله واري وناكسن هرو سعدا استغفر الله كيف جوين شعتر معان لكن دقن في عن ما لكن إن عاد نين قريقي سفري ستيد أساقو كمقان أوكي good job تدا يري لكن قفكاس إلا سوفا داقن كلام حمانتا لما جلا يري ما شاء الله يسيونا كسان يا سعطة حتى فيلم كمالا أقولو قفكان حوري حتى فيلم كمالا أقولو سيدا إلما حبريت إيا أدير كأنيقا وليقي إلما أدير إيا حبريرتي قريقي ذا مسو كلين أوكي صحوه صح فيلم كان رنتي وفيلم وعي قليل استغفر الله كان ما وعي قلنا رنتي وعن باتهين اور نيو سومالي دين حما سبحان الله دادك كومنتي كبحنا يوردن ما دادك سان هو دفردية هدنا جانب تكالا ايو حليين داد في عنا تهين الدين نوشيقاي ان الله حتى فيلم كان ملو قلو سيدا اوكي فيلم كان ملو قلو صح واي and two replies here هلا ورنتا ولا ما شاء الله خفك سان علشان بقول جوابي وجاهلين كوني اه صح عثر حول وجاهلين كوني اخص وقبر امرنا يا اخص بدايركتد وحال الدوبة يا بي مغلين هذا الحمى ايو قاب ترو اي اسكو درسدين بلو دين لا فول دين لا فول حماتي بلو اذن لا اذن قرستي بدايهاي تد هذا الحما محولا والله بلا ترى ولا هجتني حولا كنت المانت
وصح where's the kissing part كلا سومالي وحن رادس اوكي ما شاء الله وحان كجري ايان الله سروال وحد اسكبحي او كلول بو قبرد او ديوي اخ وصح والله بلا قبرد او سروال او ديوي علشان انا محلها اي سنة اوكي صورك نعس والبا ما انت يوتيوب اسكبرتي وح اي حيان والله بلا صح والله نعس والبا يوتيوب اسكبرتي تريكا ودان ما شاء الله وافلم شد ما شاء الله اوكي بنت يفسقك كداف امد وصح بنت يفسق امد اعوذ بالله والله سومالي قلت اي فهمين يوتيوب الهي كبقى اي اخلاق الهي كبقى اي اخلاق اسكدسا اول اسكبر اسكب اسكبري صاحبك واش اوكي وقنتي كينيا ايو كوكو اوكي تن تشلين معهن الى اي حدا كبدا اي ويل كهوست اي سيجي جيران حتى تشلين معها تشلين حتى حتي ما محا تشلين لي رادا تشلين كان معها وحاران عادية سبحان الله كوانيتو وحوح الشيغة لان كبداس اي ويل كاس لبداس جيسها ايان علشان هنو اركا تد علشان وحون اي كدن بيان وريلاهي كعب صدان ديه لعاني markaan wixii aan ka dhihilay waan ka dhahay tanina sax ma aha diinta lama jilo diinta waa wax la raaco oo macnaheedu maxaa lahaayay ee lagu dhaqmo diintu waa dhaqan ee jilin ma maxay bal si dheen intaas iyo nabad gelyo salaam alaykum wa rahmatullahi wa barakatuh wa alaykum salaam salaanto in ka qaadina laakin waxaad sameeyseen oo wanaag ma jiro